بمبو بیان کے وائنم تو داستانس شیراتا جہلوانا کے نم تو گپٹانس اسر دلیرو انسانن پاو دل رباتا منگل نشان نورا و اونا سنگتاتا ماضی دور ہرنی تاریخ رے گواہے جہلاوانا زمینہ دشمن ان سزائے اسلام کن اجانے قربان کرے نتینا دولت خلق مالے استان درے نتینا انگریز نہ داغ استا نورا مینگل تخانے سردار نور دینم مینگل نہ برز شانے دا قوم گرگناڑی کساں پدی رہیں تو سفتے ٹیمس او شامل میدان ٹی تو سنگ تو شہباز گرگناڑی غازی سلیمانے میر خان محمدی پاو مجھ کو منا تو شانے سردار رسول بخش ہم ساسولی اس دلیرس دشمن تا خوف اللہ اسباد رو او شیرس فرزندہ جہلوانا حق کے ادا کرے رکھ نئے کے خلی سنے کی مونے پدا کرے رکھ انگریز نا خلافم ہر جنگی دود کیٹی دشمن کی مسبق خس او موچا زندگی ٹی تاریخ نوز دسدو شانزدہ ارے گواہم نی بیستو پنچ جونا دے آنے گا کواہم اسلام نا او خاطر سینٹی سم سہانو شہادت نوش کرے نو ننیانو او ہنانو ہر قوم نا دلے راتا ای حلے و پنتی سمجھارتے کن سعادت انگریز نا اسمتی گمشاد زئی نہ بنی شہیداتا ہم بیانے قربان کرے خدا کن تینا او مال جانے اسبابنا کی ششمار اس جاگا ہنانو اعلاؤ او مقام جنت ٹی خنانو فرزندہ کر علم خان نا پنتی تاہلے و دہنا ای نوجوان تی استٹ سلام کے و دالال محمد سنجر خانم حسین خانے مہیم خان بلوچ خانے لو مراد خانے عبدالکریم فرزند سک حسین خانہ پاویدی محمد مارے مراد خانہ سید خان گمشاد زئی مقام کھٹا احمد فتح محمد نازیبا جام کھٹا اے مار علی محمد نا پنتس پیارا اسک حسن بلوچ خان نا مار با وقارا انگریز کی خاخ رسمس ہے بت نہ مار نورا گمشاد نہ مار حسین خان نہ طلب مس پورا جنگی خان محمد اسبا ونا اما کر ہر تو ما دوست محمد نا پاولا ڈلا کر شیرا تحمل زینا دا ساہلے و پنتی دینا نا خاطرانو سینٹ سہان سمتی اوڑے اے جان محمد موسیٰ نہ مار جانتس کامبو نہ مار محمد ہم جیرت نشانتس حمزہ نہ مار مردہ پار علی مراد حسن میر محمد نہ الی تو جہاد ای پاو میر گہرام نہ افمٹ ثانی مارے حسن خانہ ہر او نہ جذب غانی اے جنگٹ دو دکینا شامل دا خوش نصیبر بن گرگی ناڑی نا ہم ایرا جوان شہیدر رسول بخش ناکام نا مار اس پاوا سال محمد دادو نا شان برز چاوا قومٹ قلندرانی اسبابنا ارامار اے عارف ایلو محمد بھٹ خانہ اسر پیار زرینہ ہم جواناک دشمن کی سخنجر
کیچی ولد دھنگو جمانہ مار سنجر باراں زئی نشیرس پنت ضرور اسک حیبت نہ مار اس مچ ملت نہ نور اسک میروانی قوم نا ہم دی محمد اس جوانس فرزند نور محمد نا برزو نشانس اعظم خان سید خانہ عمار اسک اس قومنا اڈلو جوس شہید مسک شہداد یار محمد نامار چھوٹ وس اس عبداللہ دولت خان زئی قربان دین کن مس اس قومنا ولیداد محمود زئیس دلیرو دہنا جوان تمونٹی دشمن کتار ڈیرو مردہ افس شہیداک زندہ اریر پاوا جانو انعام ربان حاصل کریر پاوا انگریز نام خے ہم پرغانو او دلیراک اسلام کی جان قربان تینا کرے نشیراک تلوار دوٹی شیراک میدان ٹی دھڑانو حیرانو دشمنا کم جذبے افتا خنانو نورانہ سم بروکا دشمن کی موت اسر دشمن تا جسم تیٹی پیوست اوف کم اسر حقس ایشان اوفتا لکھے وہ کم اریدا اوفتا خدا کرنے ہندا خشان برزا عبد الرحیم سعدی لکھے دادا ستانٹ کردار روشننگا شیراتا ای ترانٹ کردار روشننگا شیراتا ای ترانٹ